السلام عليڪم دوستو، هي ڏسو هي برف اٿو، هي ڏسو سر، هي برف جا اولا رات ڪريا آهن هتي. هي قدرت جو نظام آ. هي ڏسو سر، هي ڏسو، هي ڏسندا هلو برف سر، هي يڪي برف اٿو. هي ڏسو سر، هي ٻه ٻه فٽ، ٽي ٽي فٽ برف، ڄڻ ڪوهه مري ۾ اسان آيل آهيون. وڏي برف باري، ڏيڍ کان 2 فوٽ. ڪيلي بلڪل تباهه آهن هيڏي، امتياز والا اهو سڀ ختم هي جي. نه مان برف پئي آ اپڻي حساب زبردست پئي آ ڪي ٻڌي. جيڪو آهي هي شهر مناڙي جي لڳ ڀڳ هي جيڪو آهي سو جگسي جو علائقو آ. هي ڏسو هي ڪمند جي حالت ڏسو، ڪمند کي ساڙي تباهه ڪري ڇڏي. ڪمند سمهي ويو عوام جو. رب کان پناهه ماڻهو گهري، هينئر عبادتون ڪيو، رب کان معافيون وٺو. هي يڪي ڳڙهو ڏسندا ٿا هلو، توهان کي مان ڏيکاريان ٿو زمين جي حالت. هي ڏسو سر، هي يڪي ڳڙهو اٿو، هي ڏسو برسات ڳڙهو. چوڻ چاهيندؤ؟ سائين چئون ڇا چاهينداسين، حالت ڏسو قدرتي ڏمر هڪڙو هي. هي سر ڳڙها اٿو، هي اولا اٿو. هي ڏسو. هي رات باقاعدي هتي اولا پيا آهن. ڪوهه مري جا نظارا توهان کي ٻانڌي جي لڳ منهڙي جي شهر ۾ نظر اچي رهيا آهن. هي ڪيلي جي حالت اٿو، هي ڏسو ڪيلو، هي يڪي ڪيلو، هي ڪيلي ۾ اندر برف ڄمي پئي اٿو. هي ڏسو ڪيلن جا حالت ڏسو، يڪي سر ملڪ اڇاڻ لڳو پيو اٿو، صفا هي قدرت جو رنگ. هي ڏسو يڪي روڊ سان يڪي اڇاڻ برف اٿو. سن جي علائقي ۾ هي ڏسو ڳڙها، هي برف جا اولا اٿو. هي ڏسو ڀئي مڻن جي تعداد ۾ برف آ. هي ڏسو باقاعدگي سان رات هتي برف پئي آهي. هي اولا نٿا پهريان چئو هي ڪرش آ، پر هي برف آ هتي جيڪا هي پئجي چڪي آهي. هي ڏسو پوري زمين ۾ هي ڏسو تقريبن فٽ ڏيڍ آ. هي ڏسو تقريبن فٽ ڏيڍ برف آ. هي پرتي ڏيکاريو هوڏي اڇي پلال ڏي، هوڏي به ڏسو يڪي برف پئي اٿو. ڏسو قدرت جو نظام آ، وڏي ڳالهه آ. يڪي روڊ تي اڇاڻ اٿو، هي يڪي روڊ سان اڇاڻ ئي وڃي ٿي، يڪي برف اٿو، هي يڪي اڇاڻ، هي برف ئي برف اٿو. هتي گهڻو ڪائين بجي آيو اٿو؟ اسان وٽ هتي سائين آذانون اچي ويون، پنهنجو آذانن جو ٽيم اچي پوء ماڻهن جو ڪو بچ بچاء ٿي ويو؟ بس سرن جو ئي خير ٿيو آ، باقي ته رزق روزي پنهنجو فصل ڦوٽو وڻ ٽڻ ڪا شيء نه بچيو ڪا شيء نه بچي. ڪجهه به نه. اڇا باقي ڪيلي ويلي جي تباهي ٿي وئي صفا. نظرن جي سامهون آ ڏسو پنهنجو ڪنهن به فصل وڻ ڇا وڻ ۾ پن نه ڇڏيو اٿس پنهنجو ٽار اڃ اڏاري پاڙا پٽيندو اڇليندو آهي هتان متان جي پيا آهن نه پنهنجو. معافي معافي سر معافي واقعي وڻ پيا آهن رب کان پناهه گهرجي. ڪا شيء.